عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ ویندی تاں اونویں پئی اے، ویندی تاں اونویں پئی اے، باد صبا مدینے، ݙکھیاں دے حال چئی ونڄ، ݙیویں سݨا مدینے۔ ویندی تاں اونویں پئی اے، باد صبا مدینے، ݙکھیاں دے حال چئی ونڄ، ݙیویں سݨا مدینے۔ ہر دید والے کیتے دنیا دے کل مقاصد، بے دید کوں ݙساؤ، ملدے خدا مدینے۔ ویندی تاں اونویں پئی اے۔ الحمدللہ شاکر ٻہوں ہے خدا دا ݙتڑا، تن دا فکر تاں کائے نئیں، من دی غذا مدینے۔ ویندی تاں اونویں پئی اے، باد صبا مدینے، ݙکھیاں دے حال چئی ونڄ، ݙیویں سݨا مدینے۔ ویندی تاں اونویں پئی اے۔ سبحان اللہ۔ حضرات محترم، جیویں تساں زمینداریں کوں پتہ ہے کہ ایں اڄ دی کٹھ اساں تساں ایں جاہ دے اتے کٹھے کیڑھے مقصد واسطے تھیوں کہ اے محکمہ زراعت دی میٹنگ ہے اور اساکوں تہاکوں چاہیدا ہے کہ محکمہ زراعت دے نال ہر ٹائم رابطے اچ رہوں اور ہر ٹائم جیڑھا مشورہ ݙیون، اوندے مطابق اساں تساں اپݨے فصلیں دا خیال رکھوں۔ سمجھ آندی پئی وے دا؟ تاکہ اوندا فائدہ کیا تھیسے؟ اوندا فائدہ اے تھیسے کہ اگر اپݨے تجربے نال کوئی کم کریسوں، کوئی فائدہ کائنا تھیسی۔ عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ ویندی تاں اونویں پئی اے، ویندی تاں اونویں پئی اے، باد صبا مدینے، ݙکھیاں دے حال چئی ونڄ، ݙیویں سݨا مدینے۔ ویندی تاں اونویں پئی اے، باد صبا مدینے، ݙکھیاں دے حال چئی ونڄ، ݙیویں سݨا مدینے۔ ہر دید والے کیتے دنیا دے کل مقاصد، بے دید کوں ݙساؤ، ملدے خدا مدینے۔ ویندی تاں اونویں پئی اے۔ الحمدللہ شاکر ٻہوں ہے خدا دا ݙتڑا، تن دا فکر تاں کائے نئیں، من من دی غذا مدینے ویندی تاں اونویں پئی اے۔ باد صبا مدینے ݙکھیاں دے حال چئی ونڄ، ݙیویں سݨا مدینے ویندی تاں اونویں پئی اے۔ سبحان اللہ۔ حضرات محترم، جیویں تساں زمینداریں کوں پتہ ہے کہ ایں اڄ دی کٹھ اساں تساں ایں جاہ دے اتے کٹھے کیڑھے مقصد واسطے تھیوں کہ اے محکمہ زراعت دی میٹنگ ہے اور اساکوں تہاکوں چاہیدا ہے کہ محکمہ زراعت دے نال ہر ٹائم رابطے اچ رہوں اور ہر ٹائم جیڑھا مشورہ ݙیون، اوندے مطابق اساں تساں اپݨے فصلیں دا خیال رکھوں۔ سمجھ آندی پئی وے دا؟ تاکہ اوندا فائدہ کیا تھیسے؟ اوندا فائدہ اے تھیسے کہ اگر اپݨے تجربے نال کوئی کم کریسوں، کوئی فائدہ کائنا تھیسی۔